چاچا، تئی چے حال ایں؟ ہیر میرے سائیں۔ تئی نام کئے ایں؟ منی نام ہیر دین ایں۔ ہیر دین، قوم کئے؟ مندری ایں۔ مندری ایں۔ ہاؤ۔ ما اشکو تہ نغن نہ ورے بالکل۔ نہ، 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 نہ وراں۔ ہاں۔ ہاں، ہاں۔ چی ورگا اوڈا؟ 45 سال بیتا۔ ہاں۔ شیر وراں، گوشت وراں۔ 45 سال بیتا۔ ہاں، ہاں۔ گندی میں نغنا نہ ورگا یا باقی اند ورے؟ کلا، کلا، بسکوٹاں دے نہ وراں۔ آرت والا شے اڑ ما شدئی ایں۔ آرت والا شے نہ ورے؟ ہاؤ۔ گڑ چی ورگا؟ اللہ دیگیں روزہ، اللہ دیگیں شیرے لبھی وراں۔ ہاں۔ گوشتے لبھی وراں۔ ہاں۔ بس۔ شیر ورے، گوشت ورے، نغن نہ ورے؟ نہ۔ ہاں۔ اللہ مہربانی۔ گڑ ترا منگا محسوس نہ ویگیں کہ نہ سائیں۔ ہاں۔ ویسو۔ نغنا کہ گندگا شد، شد محسوس نہ وی۔ طلب نہ ویسو۔ طلب نہ ویسے۔ نہ، گنتی نہ نہ۔ اور جان اور ناگ ایک ہوتے ہاں، ہاں، تاکتے۔ پنڈھا کھڑگا، دیہتا روگا، پھیلاگا۔ ہاں۔ پیڑھی کھائے مرداں گرنا۔ ہاں۔ دیری مردیاں ما۔ ہاں، دیری نے۔ تئی سال عمر باز بیتا؟ عمر یادا نہیں، ات کو 100 ڈھک دے گا۔ ہاں، 100 ڈھک دے گا۔ ہاں، ہاں۔ ہاں، گڑ مزا ریشاں کیسا جنگا؟ ہاں۔ ریشاں کیسا جنگا؟ کیسا جنگا، ہاں۔ ورنہ؟ ہاں، ماشاءاللہ، کیسا نہ جنگا۔ نہ، کیسا۔ ہاؤ۔ اچھا، پیرا دے۔ موسم بوجھرا یا، موسم بوجھرا یا، میں یاری کو لے داتوں تو واپار کو۔ ہاؤ۔ موسم میں مزہ براتی تھا۔ ہاؤ، نی منا پیرا دے کہ گڑ تئی طاقت، قوت، مردی طاقت ٹھیک ایں؟ مردی طاقت 70 سرا ٹھیک ایں، دیگا اشتافی نہ، دروگا نہ بنتا۔ ہاں۔ 70 سرا وہ مردی طاقت ٹھیک ایں۔ ہاں، ہاں، ہاں۔ ہاں۔ صحیح ہے، صحیح۔ کو شر کے دیا۔ چلو ٹھیک ہے، ٹھیک ہے۔ مہربانی، مہربانی۔ تئی بچ بازاں بچ؟ بچ میں یم مردے۔ بچ سر یک کے؟ یم مردے۔ ہاؤ۔ بچہ شش بچہ اللہ منا۔ سیر باز کدا سیر؟ ہاں؟ سیر دے یک کے نے؟ سیر دے یک کو۔ ہاؤ۔ ہاں۔ صحیح ہے، صحیح ہے، ٹھیک۔